جی السلام علیکم فرینڈ، تہاݙا آپ دا سنگر امجد منصور ملنگی اور میرے نال بھائی الیاس صاحب اور بھائی ماضی سیٹھا صاحب۔ جناب، میرا نیو سانگ 21 تاریخ کو ریلیز ہو رہا ہے ٹی پی سے، جن کے بول ہیں ساݙا پیار توں بھلایا تاں ہے سانوں بھل کے وکھا۔ جی، اس سانگ نوں دیکھنا اور سبسکرائب کرنا اور لائک کرنا اور شیئر کرنا۔ بہت مہربانی، بہت شکریہ۔ تہاݙا آپ دا سنگر امجد منصور۔ امید ہے تہانوں مزہ آئے گا جناب۔ ساݙا پیار توں بھلایا تاں ہے سانوں بھل کے وکھا، ساݙا پیار۔ بھاویں سکھ دا نہ ٻہساں، ہوئے بھاویں سکھ دا نہ ٻہساں، کجھ دے پوݨ تاں ݙے، او ماضھا یاد ضرور آساں۔ ساݙا پیار توں بھلایا تاں ہے سانوں بھل کے وکھا، ساݙا پیار۔